الحسن صلواتك عليه وعلى أبيه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليًا وحافظًا وقائدًا وناصرا وذليلا وعينا حتى تسكنه أرزاك طوعا وتمتيه فيها يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا اللهم صل على محمد وآل محمد جو بھی صفے بھائی لیاقت آدھے بیٹھے سبحان اللہ نماز روزہ حج عبادت مجلس حسین عظیم عبادت نماز روزہ حج واجب مجلس حسین اوجب نماز روزہ حج فروع دین حسین اصول دین کیا بات ہے بھائی میں قبلہ کعبہ مورخ آل محمد استاد الزاکرین باب ناصر حسین بادشاہ تو پوچھائی میں کسائیں نماز روزے حج دی نیت ہے کیا مجلس دی بھی نیت ہے ملک دا مجمع بھائی انہاں فرمایا بیٹا مجلس دی بھی نیت ہے میں کہ ذرا وضاحت فرماو نیت سناو انہاں فرمایا نماز دی نیت دو رکعت نماز وقت صبح پڑھتا ہوں واجب ادا قربتن اللہ تو مجلس دی نیت تذکرہ خاصان خدا سنتا ہوں اوجب قربتن اللہ تو بھائی نماز روزہ حج پڑھ رویے اے اوجب کیویں ہوئیے انہاں وضاحت فرمائی انہاں کہ نماز روزہ حج پڑھ رویے بادرغام بادشاہ جی نماز روزہ حج پڑھ رویے سوچئے کائنات نبی آج میرے گھر آسی کائنات نبی گھر نہیں آندے
کائنات نبی اپنی زبانی فرمائے منو گھر چھڈنا چاہنا ہے میرے حسین دی پھوڑی وچ آ ہائے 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 لنگن دیتا کرو یار جڑے بندے نو ایک بندے اتھو تساں بندے نو لنگن نہیں دیتا سارے بندے تانو ڈٹھے اللہ تڑیاں زندگیاں کرے نظر جدے جاوے ذہن نال چلا جاندے جو بھی صف آزا تو سنبولنا ہے تو اگلی لین پڑھنی ہے جو بھی صف آزا آزا بچھاتا اسے کیا خبر کیا شرف وہ پاتا ہے مہمان بن کے آتی ہے اس گھر میں زہرا ورنہ کون غریبوں کے گھر میں آتا ہے بسم اللہ اللہ زندگیاں کرے یا علی علیہ السلام مہمان بن کے آتی ہے اس گھر میں زہرا ورنہ کون غریبوں کے گھر میں آتا ہے اللہ بھاویں بستے رہو زندہ و سلامت رہو تو میں جناب دے سامنے دیکھو میں در جی مسدس پڑھاں اللہ زندگیاں کرے غازی رنگ لاوے میرے واجب بولے ترام جی ہاں جی ہاں آئے بیٹھے سیال کوٹ تو بلکہ انج آکھاں انج بارڈر دے نزدیکوں آئے بیٹھے انہاں دا حکم ہے بھائی مسدس پڑھو تہاڈا پروگرام ہوئے تو پڑھیے سلوات تو پڑھو نا اللہم صلی بسم اللہ سلوات اچھی آواز اللہم صلی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سلوات سپیکر کھول الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین علی بادشاہ نو من علی بادشاہ نو سوچنا تو من تاوی علی علی ہے تو نام لے تاوی علی علی ہے علی اس واسطے علی ہے جو علی نو بناون والا بھی علی بولو بھائی یہ ہر سلامت ہوئے اے ہاتھ کسے دے محتاج نہ ہوئے امام رضا او دی دری نال ماسوں میں سنیے سنی راو
شیعہ رو چو دنگ دواراں بیت اللہ دا حاجیاں حسین بادشاہ دا مدا خانا ہاتھ بان کے اپیل کر کے مشورہ دے کے اکساں پیو چھوڑنا پوی چھوڑ دے ہمیں علی نہ چھوڑے سارے ہاتھ کھڑا کر کے حیدری غازی رنگلا ہوئے علی رنگلا بھی حیاتی ہو بھی جائے جیندہ رہے بھائی بسم اللہ جیندہ رہے حیاتیاں ہوئے مقا مقا مسلمان تڑی اقل تو حیرانا تو منن دیا ہوئے ما بزرگام شاہ جی دعا کرنی ہے فقیر سید نے اللہ تھوڑی دنیا اندر فرماوے فرانٹ ملی بیٹھے ہو ملی بیٹھے ہو جا کھا بھائی بولنا نہیں اجل کا روک دو رستا علی کا نام کافی ہے لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا فرشتوں نے کہا سو جا علی کا نام کافی جڑے پیچھے کھلوتے نو نا دے ہاتھ کھڑے ہو گئے جاؤ تو بھیلی بھیلی انجے بدھی بیٹھے نا حیدری بسم اللہ پڑھ کے لاکھیں کرتا Yeah.
اللہ خیر جیندے رہو یا علی ولی بسم اللہ بابا شریف شاہ جی اللہ زندگیاں کرے یہ کچھ نہیں ہونا دعا ہو گئی دعا ہو گئی اچھا یا پوری ٹیم زندہ باد بزرگاں دعا دتی پوری ٹیم زندہ باد تساں زندہ باد اللہ تہاڈیاں زندگیاں کرے امڑی حسین میں نے باوے را دعا دے دیتی ہے بھائی تین کچھ نہیں ہوندا ٹھیک ہے اللہ زندگیاں کرے غازی رنگ لاوے بابا اجمل شاہ جی اللہ تہاڈیاں زندگیاں دراز ہو غازی رنگ لاوے بابا اکمل شاہ جی دعا ہے جی 63 سال کائنات دے نبی نبیاں تو اپنا حسن پوچھے اللہ بادشاہ نے او نبیاں او بھائی نزاکت شاہ نو اللہ کروٹ کروٹ جنت الفردوس جگہ عطا فرماوے اللہ حسنات شاہ دی زندگی دراز کرے اللہ بادشاہ انہاں دا سایہ ساڈے سراں تے قائم و دائم رکھے بابا التجا شاہ دی زندگی دراز ہوئے امڑی حسین دی کسے دا محتاج نہ کرے اجازت ہے نوکر نوکری پیش کرے حکم دی تعمیل وچ نوجوانوں ہاتھ کھول بیٹھے کرو اللہ دے میں تیری عبادت این قبول کرے سن جے میں تن دنیا تے بھیجے اینے میرے دربار وچ پیش ہو جویں ہاتھ کھلیا نہ لائیو تے ہاتھ کھلے رکھے کرو ہاتھ بن لیندے ہو فرانٹ تے بہ ویندے ہو فرانٹ مل نہ بیٹھے کرو سید دی سال دی محنت اے جے تسا فرانٹ تے آ کے بہ ونجو یا بولن والے بندے نوں مان دتا تے یا جن سننا ہویا سن کے چلا گیا دوسرے بندے نوں جگہ دتی اللہ تہاڈیاں زندگیاں اندر آ فرماوے 63 سال کائنات دے نبی نے بابا ضرور جی اپنا نبیاں تو حسن پوچھے میں کتنا سونا نبی عاجز آ گئے نبی نہ دس سکے تو کتنا سونا ہے نبی آخ سائیں تے کو دیکھ کے اتنا آخ سکدے ہاں بناون والا کتنا سونا ہو سی بناون والا کتنا سونا ہو سی اسا نہ ڈر سکدے یوسف نبی تو پوچھو یوسف تیرے حسن دے بڑے چرچن واقعی تو بڑا سونا ہے مصر دا بازار گواہ ہے او ضعیفہ گواہ ہے جڑی تن ویکھ کے جوان ہو گئی او عورتاں گواہ ہیں جڑیاں تن ویکھ کے کٹنے سیبن کٹ انگلیاں لئیاں نے واقعی تو بڑا سونا ہے لیکن مینوں دس میں کتنا سونا تے یوسف نبی قدمہ تے ہاتھ لا کے دے سردار تہاڈا حسن دیکھ کے میں یوسف نبی نو انج لگدا ہے جویں تساں اپنے حسن دا خمس کڈیا ای تے میں یوسف سونا بنیا اللہ تہاڈیاں زندگیاں کرے غازی رنگ لاوے 63 سال حسن پوچھیا 63 سال دے بعد ملک دا مجمع 63 سال دے بعد جہاں نے فانی تو زہرن برقع وٹا گئے ہن آج بھی حاضر ناظر حسین بادشاہ نو نانے نال انجیں عشقائی جویں اللہ نو اپنے محبوب نال آئی انجیں عشقائی حسین بادشاہ نانے دے ہجر بابا زرغام شاہ جی رومنا شروع کیتا ہے تاریخ پڑھ دکھلوتا ہے 1-2-4 سال حسین نہیں رونے بابا جی پورے 34 سال روندے رہے 34 سال دے بعد اللہ بادشاہ نو حسین دا رونا برداشت نہ ہویا 11 شعبان المعظم دی لیلہ شب نے رخ تو نقاب اٹھایا اس خالق اکبر نے حسین دے ویڑے چ اک اکبر بھیجیا یہ بیٹھے سنن والے جڑے پیچھے کھلوتے ہو میں ہر بندے واسطے اکو جیا ذاکر ہاں توجہ فرماو تسنو بناوٹ دا قائل نہ
بابا جی بندے برداشت ہی نہیں کردے ملک اچ بندے برداشت نہیں کیتا میں بھائی شوکت دے جلسے تے گیا اتھے ہی فرمائش نوجوانہ کیتی اتھے ہی بندے وچ بے ہوش ہو گئے ہن اج باوی درغام عباس ولی سید دی مجلسے سخی سلطان ستا پئے بابا غلام عباس شاہ بوڑھی والا جس دے نال کھلو کے میں پڑھایا ہوئے میں سوز دینا بابے سائیں اندے اندی بابے ناصر حسین شاہ اور تے بابا غلام عباس شاہ اور اے سکے بھرا ہن تے جتھے رلیا تے او بابے اور دے ہوندے ہن بھائی ناصر حسین آئے کالا بچڑا میرے در گھلے میں پڑھاوے میں پڑھیندا وہ بڑے خوش ہوندے ہن جے آواز وڈا ہویا نا اس نو ویکھ کے بابے اور بڑے خوش ہوندے ہن میں بڑیاں دعائیں دیندے ہن بابا جی بابے درگاہ عباس دی مجلس ہے تے میرے بزرگ پیو دی مجلس ہے تے اے میرا پیو ستا پیا نزدیک میں اس کو لی دعا پڑھنی ہے اللہ جانے نوجوان برداشت کیویں کرنے توجہ فرماونی ہے اس اکبر نے حسین دے ویڑے چ اکبر بھیجا حسین بادشاہ اکبر نو ڈٹھا ہائے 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 چہرے تے مسکراہٹ آئی اے مسکراہٹ دیکھن واسطے حوران جنت آ گئیاں جو حسین مسکراندے نبیاں دی لین لگی ہوئی ہے نبیاں پوچھے حسین دس تے سیہ جاون والا کون آیا دنیا تے اج آون والا دنیا تے کون آیا جی 34 سال دے بعد اج مسکراندا پے حسین بادشاہ جڑی گل کیتی ہے سناواں قصیدہ جناب سناواں جناب نو میری اکھیاں دا نور ہے اکبر میرے دل دا سرور ہے اکبر اساں پوچھنا چاہنے آؤں جڑا اج دنیا تے آئے ایندے نقش نین کہندے وانگو ہیں حسین بادشاہ نقش نین نسین ہاں بھائی نان دی تصویر باب دی تاثیر تر دے جدا تے میں کو لگ دے حسین بسم اللہ جوانی مانے اکبر دی ماں اکبر دی ماں قبول فرماو اکبر دی ماں پردے دے اندر آئی بیٹھی ہے تیری مکان جلن واسطے ہائے کر لوائے نوجوان آؤ بہ جیو بھائی بسم اللہ نام دی تصویر باب دی تاثیر تر دے جدا تے میں کو لگ دے حسین نام دی تصویر باب دی تاثیر تر دے ਹਯਾਤ ਲਾਉਣੀ ਤੇ ਗੈਰਤ ਗਯੋ ਰਹੇ ਅਕ
رسول اکبر بسم اللہ حسین دی امڑی راضی ہوئے بھین حسین دی قبول فرماوے پوکاں جڑے ویڑے چ اکبر آئے حسین خوش جڑے رومن واسطے آئے ہو بھائی اکبر دی ماں قبول فرماوے بابا جی ویڑے چ آیا ہے جلالی اکبر حسین بادشاہ خوش ہے مبارک دفزے لٹاونا شروع کیتا ہے جڑا مبارک وادی تے آویاں حسین بادشاہ مبارک دیوے بہو کچھ لٹاویں نا بابا جی ویڑے چ کرسیاں لوائیاں لے اک لال سجیاں اک لال کھبیاں دو سنہری کرسیاں لائیاں لے درمیان چ جدا جنہاں دا منہ آمنے سامنے کیتا لے ہر ہاشمیاں دا یاگ بجھدا حسین درمیان والیاں کرسیاں کاندا کان لائیاں لے سیدا دے تساں میرے جان دے جڑی بھیڑ مینوں 34 سال روندے ڈہدی رہی ہے اج مسکراں دے ڈکدی جوانیاں ماڑے جوانی ہے بسم اللہ او ماتم کر کے رون والے سینہ پیارا نہ کریں بھائی اکبر دی ماں تڑی مکان قبول فرماوے بسم اللہ میں نہ کراں ہر کوئی مبارک بادی دھیان دریا بابا جی جب تک بھیڑ نہیں آئی حسین بادشاہ کرسی تے نہیں بیٹھے آخر چ بھیڑ آئی ہے بھیڑ دے سامنے لگی ہے سیدہ دے میری بھیڑ تیرا حق نہیں بندا ہر گئے تو پہلے آویا بی بی یادی عالم غیر مول مما دی دیا میں جان دیا اج میرا برا بہت خوش ہے میں پہلے آواز نہ ہاشمیاں دے دل چ گل بہ وجیا بہن پہلے آئی ہے برا بھیڑ نو سب کچھ دے چھوڑیا میں آخر جس واسطے آئی ہاں ہن ہر کوئی اپنے اپنے حصے دل ہی بیٹھا ہے ہر کوئی اپنے اپنے حصے دل ہی بیٹھا ہے میں آخر چاہیے اس واسطے ہن میں منگسا تو دیکھ زمانہ معاشر تا یاد رکھسی سیدہ دا میری بھین وعد مانگتے میں دیوا بی بی آدیا نا میرا ویر میں کوئی غریب میں اٹھارا ویراما دی بھین تھکا بیٹھے میں اٹھارہ براواں دی بیڑا علی جے شہنشاہ دی دیاں آلے آلے آواز کیا دیا مینوں ڈر تا سہی میرا ویر میں کوئی منگن والے چواں آلے آلے آواز کیا دل میری بھیڑ امیر غریب ہوندے راندن غریب امیر ہوندے راندن شریفاں دے وقت آوے مٹی سونے تو مانگی ملدی ہے اج میرا دل ہے مانگتے میں دیواں بی بی آدیا ضرور دیونا چاہنا ہے مت گھر چ دید بوا جڑی شہ پیاری ائی ہوا دے بابا درگام شاہ جی جڑی شہ پیاری ائی ہوا چڑے میں قربان ہو یا سیادہ دے میری بھین منو اکبر تو بعد پیارا کوئی نہیں بی بی آدیا تنو اکبر تو بعد پیارا کوئی نہیں تو بھین اکبر منگن آئی ائی سیادہ دے میری بھین منو آدھا بھجوال نال سلا کران دے آدھا بھجوال کون آئی جناب لے لاؤ جی میں ہتھوں تے چاہی بیٹھی آئی اکبر چاک کے دوڑ کے سامنے لگی آئی عقل مار کے آدھی اللہ کرنال کے یہاں سلائی کریں لے جی میں بہن میرا آدھی نب دینے لباو میں دعا کریں ساشا اللہ بہن میرا آدھو اکبر پچھو ماتم ماتم سینہ پیارا کی دی بیٹھیں مدی سین اکبر چاہو کے گھر گھن آئیے اللہ واسطے دیکھے میں در ہر سال نقاب دہنی لگی آئیے جدا اکبر ویڑے چوریا کانڈ دیکھ دیکھ کیا دی کیا آئی خیر دی گھڑی ویکا تیری ہر خوشی ویکا تینو ویک ویک کے گزار زندگی ماتن آپ کو ہائے اکبر تیری ہر خوشی ویکا تینو ویک ویک کے گزار
ماتم برداشت کرے سو گزر گئی رتی گزر گئے موسم قائم بد نظر دی نظر لگ گئی بابا جی نانے دی امت وطن چھڑایا کربلا دیر لگ گئے بابا جی ڈاویں دڑی چڑ پیا شہید لان دے رہے حسین بادشاہ چین دے رہے جائیں ویلے علی ابن ہور لتھا ہے ہور دائرہ دا بڑھے جو میڈا پتر ہے میں آپ چین نہ ہور بال قدم جا کے پتر دلاج دیا ہے اجے ہاتھ نہ ہی لایا بادشاہ حسین گھوڑا دڑا کے قریب آئے موڑے جہت رکھ گیا دن اور بھی رہا تیڑا کام نہیں اے میڈا کام میں آپ چیسا ہوں لاشا چاچا تھکا ہویا حسین جہ ویلے اکبر لتھا ہے حسین بادشاہ نو اپنا گھوڑا نظر ہی نہیں آندا بنا ہی مک گئی آئی ٹر دیا جھن پاؤں دیا جھن دیا تو اٹھ پاؤں دیا ہکلا مار مار کے آ دیا دن آئے میرے چھوڑا دھیاں دے پر دیونی حالے حالے وعدے کیا دین اکبر بچڑا بولے ہاں میں تیڑی لاش تے ٹور کیا میری بنائی مک گئی ہے اکبر دی کیڑی آواز آئی ہے